السلام عليكم. اليوم ان شاء الله نقدم لكم كيكه سويديه اللي اسمها توسكا كيك. Aujourd'hui, je vais vous présenter le gâteau suédois qui est prénommé Tosca Cake. On commence par les ingrédients pour notre biscuit. On a besoin de 250 g d'amandes moulues qu'on peut remplacer par d'autres noix, des cacahuètes ou autre chose. J'ai 100 g de sucre, 5 blancs d'œufs. Pour la crème, j'ai 225 g de beurre, j'ai 100 g de sucre, une vanille, 5 jaunes d'œufs, 100 ml de crème fraîche qu'on peut remplacer par le lait. المقادير بالعربية. بالنسبة للكيكة عندنا هنايا 250 غرام من اللوز المطحون اللي نقدروا نعوضوه بالكاوكاو أو أي مكسرات عندكم، 100 غرام من السكر، 5 بياض بيض. بالنسبة للكريمة عندي 225 غرام من الزبدة أو المارغرين، عندي 100 مليلتر من الكريمة الطازجة اللي نقدروا نعوضوها بالحليب، 5 صفار بيض، 100 غرام من السكر وكيس من الفانيلا. نبداو بسم الله على بركة الله بتحضير الكيكة في الأول. نقوم بخفق بياض البيض. Donc je commence à battre mes blancs d'œufs. بعد هنا ما تكوننا منقار العصفور، الآن نضيف السكر شيئا فشيئا. Après avoir obtenu le bec d'oiseau, on va commencer à mettre le sucre par étapes. والآن نضيفوا اللوز تاعنا بملعقة أو spatule. Maintenant, on ajoute les amandes moulues et on va remuer délicatement. ما لازمش نخلطوه بزاف باش ما يهبطناش البيض تاعنا. Donc il faut pas mélanger beaucoup pour que les blancs ne baissent pas. On va maintenant diviser notre mélange en deux parties égales. إذا كما راكم تشوفوا هنايا قسمت الخليط تاعي إلى قسمين متساويين. Donc j'ai divisé ma pâte en deux parties égales. Maintenant on va les mettre dans des moules que j'ai déjà préchauffés et j'ai beurré et j'ai mis par-dessus un papier parchemin, papier cuisson. إذا هنا راني حضرت زوج تاع لي مول اللي غادي نوضع فيهم الكيكه تاعي باش طيب. بسم الله على بركة الله. نوضعوا النصف الأول في المول الأول، وبعد نفس الشيء نفس العملية نوضعوا الثاني في المول الثاني. وهنا سخنت الفرن تاعي على 180 درجة، غادي نطيبهم لمدة 20 دقيقة على نفس يعني درجة الحرارة اللي هي 180 درجة. Donc maintenant, comme vous voyez, je répartis ma pâte dans les deux moules et je vais les cuire à 180 degrés pour une vingtaine de minutes. Et il ne faut pas oublier de préchauffer votre four avant de faire cuire vos gâteaux. إذا كما راكم تشوفوا غادي نوضعهم للفرن ومن بعد نرجع معكم باش نواصلوا الوصفة تاعنا. Donc voilà, je vais mettre notre gâteau dans le four pour 20 minutes et je reviens pour la suite. بالنسبة للكريمة كما قلت لكم هنايا عندنا الزبدة، عندنا صفار البيض 5 حبات، عندنا 100 غرام من السكر، وعندنا فانيلا، وعندنا 100 مليلتر من القشطة الطرية أو الحليب. إلا ما عندكمش قشطة طرية أنا غادي نستعمل الحليب فقط، الحليب كامل الدسم. إذا هنايا نبداو بوضع البيض تاع صفار البيض في هذا الإناء،
Donc je vais mettre mes 5 jaunes dans une casserole. Je vais mélanger un peu. J'ajoute la crème ou bien le lait. Dans mon cas, c'est le lait. Lait à 3%, c'est-à-dire le lait écrémé. Après ça, je vais mettre ma casserole sur feu moyen pendant 5 minutes. On continue de remuer. بعد ما خلطت الكريمة أو الحليب مع صفار البيض نوضعها الآن على نار متوسطة لمدة 5 دقائق وما ننقطعش عن التحريك. ومن بعد نرجع معكم باش نكملوا الوصفة. بعد ما حضرنا البيض والقشطة الطرية تاعنا أو البيض والحليب، الآن نخلوه يبرد، نديروه على جنب. Donc après avoir fait cuire nos jaunes d'œufs avec la crème fraîche ou bien du lait, sans oublier bien sûr de remuer énergiquement parce que sinon ça va faire des grumeaux. Et voilà. Après je la mets de côté jusqu'à ce refroidissement et maintenant je vais continuer ma crème. الآن واش ندير؟ غادي ناخذ الزبدة نوضعها في إناء ونخفقها. Donc je vais commencer à battre mes œufs avec le sucre et la vanille. إذن نوضع السكر كذلك ونوضع كذلك الفانيلا. والآن نضيف خليط البيض مع صفار البيض مع القشطة أو الحليب. Donc j'ajoute le mélange de jaune d'œuf avec la crème ou bien le lait. Et je continue de battre. والآن بعد ما تحصلنا على كريمة متجانسة الآن نخلوها تبرد قليلا ومن بعد نواصلوا الوصفة تاعنا. أنا هنايا عندي لمسة خاصة بالنسبة لهذه الحلوى هذه ما فيهاش السيرو، ما فيهاش شربات، لكن أنا فضلت ندير لها الشربات باش تكون أكثر طراوة. Donc moi j'ai ajouté quelque chose pour ce gâteau là. Je vais ajouter du sirop, donc je vais imbiber mon gâteau avec du sirop. Ici j'ai mis 100 ml d'eau avec 3 cuillères à soupe de sucre et une cuillère à café de café instantané. Donc c'est un ajout de ma part, donc la recette, il n'y a pas dans la vraie recette, il n'y a pas de sirop. اذا في الوصفه الاصليه ما كانش السيرو، ولكن فضلت ندير السيرو باش تجي الكيكه كما قلت لكم طريه. عندي 3 ملاعق كبار من السكر وملعقه صغيره من القهوه الفوريه. اذا نوضع الكل ونوضعهم على نار حتى يوصلوا للغليان ونخلي ومن بعد باش نشرب الحلوى تاعي. بعد ما يطيب بالسيرو نواصلوا الوصفه. دونك ابري la préparation du sirop, je vais continuer la recette. والآن نمروا إلى تركيب الحلوى تاعنا. Donc on passe au montage. J'ai ici des amandes effilées qui sont vraiment nécessaires pour cette recette. J'ai le sirop qui est facultatif et j'ai la crème qu'on a préparée ensemble. إذا كما راكم تشوفوا هنايا عندي رقائق اللوز اللي هما واجبين في هذه الوصفة هذه. عندي السيرو اللي حضرته كما قلت لكم بالسكر والماء والقهوة الفورية اللي هو اختياري، وعندي الكريمة تاع هاد الكيكة اللي حضرناها مع بعض. بسم الله على بركة الله. نقوم بتشريب الحلوى تاعي هنايا. نوضعوا الكريمة تقريبا النصف تاع الكريمة نوضعوها هنايا.
والان كما راكم تشوفوا وصلنا للنهايه تاع الوصفه تاعنا. ان شاء الله تنال الاعجاب تاعكم، وهذه ان شاء الله تقدروا تحضروها في المناسبات، او ان شاء الله حتى في شهر رمضان اللي راه مقبل علينا. ان شاء الله يرفع علينا البلاء والوباء ان شاء الله، والله يدخل شهر رمضان علينا بالصحه وكما نقولوا. واشكر كل المشتركين والمشتركات، والى الوصفه المقبله. إذن je remercie tous mes abonnés et ceux qui sont pas abonnés, c'est le moment de le faire. Et à la prochaine recette, Inch'Allah, في رعاية الله وحفظه. السلام عليكم.